سائين توهان جي سامهون هڪڙو غزل مون پيش ڪريان ٿو. هن غزل ۾ آهي ته ننڍا ننڍا جيڪي ان جي هدايت به آهي. سائين دلبر چيو ته اسان کي اهو مٺي به هئي پر جيڪڏهن خوشي به هيس، اکين ۾ لڙڪ به هوس پر رٺي به سهي. هاڻي رسي ته ويئي هلي پر جيڪڏهن رسي ويئي هلي ته ان جو علاج اهو ڪونهي ويئي رسي. هيء سڀ شيء شوق واري هوندي آهي ته آئون چوان ٿو جيڪڏهن پيار جي ڪنهن شادي ڪئي ته ان پيار واري شادي سال ڏيڍ. اور چي ٿو پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ. پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ يا مڙس ڪڍندو ماند هٿ يا زال هلندي سال ڏيڍ. رات ۾ ٿيندا روانا پويان وڌو روبو رئيس هنڪ هن لنگهه مان لنگهيو پويان اٿو پهرو پوليس. پنج پئسا پاڻ ڏيندو ڦوڪ ٻهريء ساڻ فيس. روڪڙا روپيا کپن نه ته رات ٿيندو تو تي ريڍ. پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ. يا مڙس ڪڍندو ماند هٿ يا زال هلندي سال ڏيڍ. پاڻ ترڪي ٿيا تباهه ترسيا وڃي ترڪڻ مٿي ۽ محبتي ميڙاڪ ٿيو مرڪيا وڃي مرڪڻ مٿي. چئي ٿو اڄ صبح ۾ آسرو اٽڪيا وڃي اڻ تڻ مٿي، پيا پڇيا پيڇو ڪري نهارين ويٺا هاڻ نيٺ اتي اچيو اچي ويندي. پيا پڇيا پيڇو ڪري نهارين ويٺا هاڻ نيٺ، پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ، يا مڙس ڪڍندو ماند هٿ يا زال هلندي سال ڏيڍ. ٿيا گهران گسڪي روانا ڪم ٿين ڪارائتو. ٿيا گهران گسڪي روانا ڪم ٿين ڪارائتو پيا وڃي جنهن جي پناري اک اهو اٽڪائي ٿو. پيا وڃي جنهن جي پناري اک اهو اٽڪائي ٿو. مال کائي منهن مٿي مهندا اکيون مٽڪائي ٿو. مال کائي منهن مٿي مهندا اکيون مٽڪائي ٿو چئي ٿو ڪم نه هلندو ڪنهن ڪنا هي ڪم هلائيندو ڪامريڊ پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ يا مڙس ڪڍنس ماندا ته يا زال هلندي سال ڏيڍ. ٽن ٽپڙن سان ٽٽي ۽ ڪم رکي ڪورٺ مٿي. گهريا ويچاري سامان هڪ رکيو. چئي ٿو ٽن ٽپڙن سان ٽٽي ۽ ڪم رکين ڪورٺ مٿي، هو ٻوڙ ٻاڙي سڀ وٺي سامان آيو گهر لٿي. چيو هيء وڃي هن کي ملي اشتهار آيو سج لٿي. اي ويهي اوٽي وچ مٿي ۽ پاڻ کسري ويٺو پيٺ. پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندس سال ڏيڍ، يا مڙس ڪڍندس ماند هٿ يا زال هلندي سال ڏيڍ. خرچ ۾ وياسون کٽي ۽ اوچتو اتفاق ٿيو. خرچ جو هجي ته ڪونه زور لايان. چئي ٿو خرچ ۾ وياسون کٽي ۽ اوچتو اتفاق ٿيو. محبتي ميڙاڪ ۾ هي محبتي ميڙاڪ ٿيو. چاڪ چاڪ پنهنجا ويا چڪي ۽ چاڪ مان ٻيو چاڪ ٿيو. چئي ٿو چئو نه موسيٰ تون تنهي کي ڪو ڪتي ۽ ڪنهن جو چيٺ. پيار جو پرڻو ڪندا ته به شوق هلندو سال ڏيڍ يا مڙس ڪڍندس ماندا ته يا زال هلندي سال ڏيڍ. مهرباني.